انه نقعدوا معاكم على خاطر ديما نحبوكم في بالكم بكل شيء، حتى شيء ما يغيب عليكم. وزاد لي زاكسيون اللي يصيروا في البلاد تبداو انتم في بالكم بهم. احنا حابين نعملوا ان بيج اب اون اكسيون قاعده تصير توا باش تبدا زاد تصير في المده الجايه، اون اكسيون بين كلنا تونس لاسوسياسيون، بين لاسوسياسيون ايداس وبين سيليكتا. حاضره معنا دره نايفر، شكرا ليك على الحضور دره. خلينا نقول مديرة التسويق سيليكتا هكاك بالعربيه. تري بيان دره، مرحبا بك. يعيشك. دونك لاكسيون هذه باش نحكيو عليها، اطفال اليوم مواطنين غدوه، اون اكسيون فيها ان كاين قاعده نشوف فيه كراسه فيها لي فالور سيتويان، القيم المواطنه، نقرا في ريسبي، نقرا في المشاركه، نقرا في التسامح، في السوليداريتي. كنت تحكي لنا شويه دورة على لاكسيون هذه اللي فيها بيان سور لي اسوسياسيون اللي حكينا عليهم وانتم زاده. Alors, كيف ما قلت لك، donc en fait c'est dans le cadre de la responsabilité sociétale des cahiers Selecta. Donc Selecta soutient l'association Kolna Tunis, les CELI Éditions et AIDAS dans une action visant à promouvoir les valeurs citoyennes auprès de l'enfant. Donc باش نشجعوا قيم المواطنه عند الصغيره. Voilà. Très bien. Cette action s'articule autour de 5 axes principaux. Donc la première c'est la publication d'une bande dessinée. اللي قاعده نشوف فيها هنا توا اسمها الهدف الارض، donc une bande dessinée تنحكيو عليها شويه اخرى. Objectif Terre, voilà. Et elle va sensibiliser les jeunes sur l'importance des droits et des obligations dans un état de droit. واضح. Cette bande dessinée, donc, elle est disponible en librairie actuellement et elle sera distribuée gratuitement lors des ateliers que nous allons organiser tous ensemble au mois d'octobre. Donc des ateliers, oui, monsieur, exactement. Alors justement, dans une vingtaine d'écoles, dans différentes régions. Et pendant ces ateliers, les enfants pourront s'exprimer autour des valeurs citoyennes à travers يقدموا معناتها المفهوم نتاعهم هما على قيم المواطنة بالتصوير ولا بالتعبير وكل شيء. اي تعبير تصوير باش نحطوا لهم اوراق ومن بعد on va les afficher et sûrement on va pouvoir faire beaucoup de choses avec. C'est très important de voir l'enfant comment il s'exprime autour des valeurs citoyennes. Encore une fois, une tolérance, le respect, le dialogue, la solidarité, la différence, le mouatna, bien sûr, le patriotisme, etc. Comme un troisième point, il va y avoir donc la distribution de plus de 350 lots de fournitures scolaires pour les enfants nécessiteux. Donc 350 لو للناس الصغيرات اللي مستحقين فورنيتور سكولير باش ينجموا يبداو العام نتاعهم مريقلين. Exactement. Lors de cette tournée des ateliers. Et bien sûr, ces 350 lots vont comprendre en majorité les cahiers Selecta. Alors ensuite, le quatrième point, alors il y a eu 200 000 cahiers Selecta qui ont été conçus avec une couverture spéciale pour cette campagne. Elle véhicule les valeurs citoyennes, encore une fois, donc le respect, la solidarité, la construction, le patriotisme, le travail. Et elle porte bien sûr le slogan de la campagne, enfants d'aujourd'hui, citoyens de demain. Exactement. Voilà. Très bien. C'est ça. Donc هذا هو l'action هاكا فيسا على خصتها كيف ما يلزم. دره يعطيكم الصحه، برافو عليكم. انا قاعده نشوف في اللوكايين انتم تنجموا تلقاوها في المكتبات، اما زاد كما قالت دره باش يتوزع في لي زاتولي 20 اتولي على مختلف الجهات التونسيه وين الصغيرات ينجموا يتبناو هالفكر نتاع المواطنه. مهم جدا خاطر هي سافي بارتي من التربيه، سافي بارتي من ليدوكاسيون. ما يتولدش الانسان بهم، ما يتعلمهم في اطار المدنيه، في اطار الدوله، في اطار المواطنه. ينجم يتعلم لي فالور هذوما كما حكينا عليهم قبيله، كما التشارك، كما التسامح، كما الاحترام، كما الواجب. هذا الكل لازم يتعلموا ملي هو صغير. دونك حمله مميزه جدا. انتم كان تحبوا زاده تلقاو لا بوند ديسيني اوبجيكتيف تير موجوده في المكتبات وباش تتوزع بيان سور زاده في لي زاتولي هذوما. يعطيكم الصحه، برافو عليكم. وبرافو عليكم زاده لي اسوسياسيون كان يسمعوا فينا، نعرفوا اللي الخدمه مهمه برشا زاده نتاعهم، على الاقل نذكروهم ايداس وكلنا تونس موافقين ان شاء الله في التورني هذايا. ويش دونك سيلي édition justement qui a publié اللي فوالا دار نشر سيلي. تحيه لكم انتم زاد على المجهود نتاعكم. شكرا لكم الكل اللي قاعدين تعملوا على المجهود هذا، سورتو مع الصغيرات. هما غدوه كما انتم قلتوا. دونك الاطفال نتاع اليوم هما المواطنين نتاع غدوه. شكرا لك دره نتاع غدوه. شكرا.